کتابا کئیں نو پیش داری چکانا۔ ما اشکا بورڈ سرا نوانی نی۔ اے مقصد ہے، اے نوکیں سسٹم آف ایجوکیشن ہے، ایکسپیریمنٹل لرننگ سسٹم ہے، پروجیکٹ بیسڈ لرننگ سسٹم ہے، پرابلم بیسڈ لرننگ سسٹم ہے۔ انشاءاللہ اے لرننگ سسٹم ما بلیدہ ہم انٹروڈیوس کناں۔ او منی خیال اے شریں فورم اے، اے چیزانی بارہ گپ جنگ اے۔ دگہ یک چیزے منی شکایت ایں گوں بلوچ اسٹوڈنٹاں کہ مئے وتی سنگت و ساتھی و یار دوست و برات و سجیں مردم ہمے چیزانی توکا انوالو آں۔ مسئلہ ایش انت کہ ما بلوچ سک بیکورڈ آں، ایشی توکا ہچ شک نیست انت۔ بلے یک دگہ چیزے کہ مئے توکا گائیڈنس ءِ سک کمی انت۔ و ما بلکہ باز وقت ما پدا جاہلی ہم کناں۔ مثال اے انوں ما کہ اسٹوڈنٹانی گوما گپ بجیں ہمیشاں کہ انوں وتی وانگ در برتگ انت و ہلاس کتگ انت، و آہاں بیچلر بہ بی یا ماسٹرز بہ بی یا ایم فل بہ بی، آہانی مقصد صرف یکے، خواہ یک مردمے آرٹس ونتا یا سائنس ونتا یا فائن آرٹس ونتا یا پوئٹری ونتا یا انوں لٹریچر و لینگویج ءِ ہبر بوگا یا لٹریچر یا لینگویج ونتا، ہدے اسٹوڈنٹانی مقصد صرف یکے۔ آ لوٹاں کہ آ گورنمنٹ جاب ءَ حاصل بکناں، خواہ آ پی سی ایس ءِ تھرو بہ بی یا سی ایس ایس ءِ تھرو بہ بیت۔ پی سی ایس و سی ایس ایس ءِ پاسنگ ریٹ 3% ءَ چہ کمتر ایں، ریٹن ءِ ہمے کہ لکھگ ءِ امتحان ءِ۔ پدا انٹرویو ءَ کہ رواں، پدا فلٹر بنت ایں۔ تقریباً منی خیال ءَ نیم پرسنٹ ءَ چہ بگر، مطلب 100 ءِ توکا یک مردمے ہم بلکیں پاس نہ کنت ایں۔ گڑا 99 مردم پدا کجا رو؟ 99 مردم ہمے سوسائٹی ءِ توکا بے روزگار بی نا۔ ہمے واسطہ منی خیال اش انت کہ نوں اسٹوڈنٹاں کمو سوچگ لوٹی او گائیڈنس، پراپر گائیڈنس زورگ لوٹی۔ گائیڈنس تی دروازگ ءِ دپا نیت، گائیڈنس ترا وت زورگ لوٹی، وت اے چیز چارگ لوٹاں۔ نوں انٹرنیٹ ءِ دور ایں، everything is at your fingertips، کہ ہرچی چیز مئے دستانی توکا ایں، ما وتی موبائل فون اندر بکناں، پچ بکناں، ما اے چیزاں زاناں۔ گڑا پمیشا نوں اسٹوڈنٹ بسوچاں کہ فیلڈ صرف اور صرف گورنمنٹ جاب نیاں، فیلڈ صرف اور صرف ڈی سی گری، اے سی گری و اے پی سی ایس و سی ایس ایس امتحان نہ ہاں، بازیں دگہ چیزے اسٹوڈنٹ کت کننت۔ فار ایگزامپل، انٹرپرینیورشپ یک ورڈ، یک لفظے۔ انٹرپرینیورشپ منی خیال ءَ یک اوور ہائپڈ لفظے، انگلش ءَ باز مردم استعمال کناں، بلے انٹرپرینیورشپ ءِ مقصد اش انت کہ انسان وتارا وت خود کفیل بکن۔ انسان وتارا وت خود کفیل کت و کنت ہما ٹیمبا، ہما وقتا کہ وتی فیلڈا چہ منسلک کارانی توکا وتارا دیما ببارت۔ مثال، یک مردمے پینٹنگ ءِ شوق داری، آ آرٹس بوانی، آرٹس کہ وانی، آرٹس ءَ ہما حساب ءَ ہما وڑا بوانی کہ آ آرٹس ءِ کنگ ءِ قابل بہ بی، فیلڈ ءِ توکا یک چاپے یلہ دیگ ءِ قابل بہ بیت۔ منا باز مردم جست کنن کہ کجام فیلڈانی اسکوپ ءَ ما چی بواناں۔ اسکوپ انسان وت کریئیٹ کنت، وت بنائینی۔ ما ہما ٹائم ءَ کہ وتی 12 ہلاس کتگ ات چہ کراچی ءَ چہ ڈی جے کالج ءَ چہ، گڑا ما یونیورسٹی ءَ ایڈمیشن زورگ ءَ اتوں۔ ایڈمیشن کہ زورگ ءَ ات، آ ٹائم ءَ یک دو فیلڈانی سک باز گپ بوگ ءَ کہ اے چیزاں مردم بوانی گڑا اشانی سک باز اسکوپ ایں۔ کمپیوٹر انجینئرنگ یک فیلڈے و دگہ یکے الیکٹریکل انجینئرنگ۔ من مردماں گو کہ اگاں تو لوٹے کہ واقعی تی فیوچر شر بہ بی، گڑا اے چیزاں بوان۔ بلے منی ذہن کمو دگہ وڑ ات۔ من بلوچستان ءِ چکے اتوں، ما مزن بوتگاں ہمے گپانی اشکنگ ءَ کہ مئے کرا منرل و میٹلز و ہرچی چیز باز ایں، واقعی باز ایں مئے دیمے گپاں۔ گڑا پمیشا منی ارادہ و منی انٹرسٹ زیادہ میٹلرجی ءِ طرف ات، میٹلزانی، منرلزانی، ایشانی بارہ ءَ وانگ ءَ۔ گڑا ما یک جاگہ ایڈمیشن زو، غلام اسحاق خان انسٹیٹیوٹ ءَ کننت، آنگو ما ایڈمیشن زرت و ما وانت۔ آ ٹیم ءَ ہر کس منا ہمے گپا جنگا ات کہ تو میٹلرجی زرتا، اے چیزے و ہچ اسکوپ نیست، تو دیما چی کنے؟ تو دیما ہچ کت نہ کنے۔ تو بلکن برو بلوچستان ءِ یک کمپنی ءِ جاگہ ءِ حکومتی کاری ءِ مردمے وازمندگ بہ بے، سفارشی ءِ، بلکن ترا بجناں، بلکن ترا مجناں۔ گڑا تو انچیں فیلڈے چوز بکن و انچیں فیلڈے انتخاب بکن کہ ترا دیما اسکوپ آئی بہ بیت۔ بلے ایشی برعکس ما ہمیشہ اے گپے سرا بلیو کتا کہ انسان اگہ محنت بکنت، انسان اگہ وتی ہدف ءَ طے بکنت، وتی مقصد ءَ طے بکنت، گڑا انسان ءَ را اللہ انچو قابل کتا کہ آ مقصد ءَ پدا پورا کت بکنت۔ آ مردم ءَ را کہ مقصد ءِ جند نہ بی، گڑا آ چی پورا کنت؟ پمیشا یک مردمے کہ مقصدے وتی واسطہ طے کن، یک گولے وتی واسطہ طے کنت، اللہ آرا اینکہ قوت داتا کہ اگر محنت بکن، کار بکن، آ مقصد ءَ لازم پورا کنت۔ بلکیں سالے لگی، بلکیں 10 سال لگی، بلکیں 5 سال لگی، بلکیں 20 سال لگی۔ بلے یک مردمے کہ مقصدے داریت، آ مقصد ءِ حصول ءِ واسطہ، مقصد ءِ حاصل کنگ ءِ واسطہ وتی سجیں جی و جاناں جنت، اے انسان ءَ را کہ اللہ ءَ بلائیں نعمتے داتا، یک ذہنے داتا، یک پورے مشینری دا، یک جسمے داتا، دست و پاد داتا، اے استعمال اگہ بباں یک مقصدے حصول ءَ، گڑا لازم پدا مردم آ مقصد ءَ حاصل کنت۔ انچو گڑا ما وتی کہ بیچلر کہ کو میٹلرجی ءِ توکا، آئی ءَ چہ پد الحمدللہ ما شتوں کمو ڈنا، انٹرنشپ کو۔ و آ ٹائم ءَ ہم منا باز مردماں گوشت کہ تو ریسرچ انٹرنشپ کنگ ءَ تو زاناں چی کار نہ لوٹے، چا کہ تو ریسرچ انٹرنشپ کنے ترا کمپنی نہ زورن کارا۔ گڑا منی سنگت کہ است اتاں، آ کہ فارغ بوتاں، آ کمپنیز شتاں، انچو کہ بلا بلائیں آئل اینڈ گیس کمپنی و فلان و فلان۔ و من ریسرچ انتخاب کو کہ من گو منا ریسرچ سکگی ایں، زانگی ایں۔ ادا ہم مردماں منا سک ملامت کو کہ تو غلطیں راہے روگا ئے، تو انچیں راہے روگا ئے کہ آئی ہچ اینڈ نیست انت، ترا کس جاب نہ داں، ترا کس کار نہ داں، ترا ہچ نہ رسی۔ گڑا آ ٹائم ءَ من گپے جت کہ من گو کہ کار اگاں من دگرے نہ داں، من وتی کاراں انشاءاللہ وت وتارا دئیں، من وت کار کنیں انشاءاللہ، وت وتی واسطہ چیزے جوڑ کنیں۔ و پدا ما ریسرچ ءِ لائن ءَ شتاں، ما ماسٹرز کت، پی ایچ ڈی کت، و نوں پدا ما یونیورسٹی آف کیمبرج ءَ گوما منسلک بوتاں۔ گوشگ ءِ مقصد اش انت کہ یک انسانے کہ یک مقصدے وتی طے بکنت، آ مقصد انشاءاللہ پورا بیت۔ یک مردمے کہ سی ایس ایس کتا، پی سی ایس کتا، ضروری نہ کہ منی مقصد پدا سی ایس ایس، پی سی ایس بہ بی۔ یک مردمے اے سی بنتا، اشی مطلب اے نہ کہ منی مقصد ہم اے سی ءِ بوگ بہ بیت۔ یک مردمے اگہ پینٹرے بنتا و شر کنگا، اشی مطلب اے نہ کہ ما ہم پینٹرے بہ بنی۔ یک مردمے لنگوسٹک ءِ توکا آئی، زبان ءِ توکا آئی سکیں بلائیں کارے کتا، انچو کہ مئے ملک ءِ توکا ماشاءاللہ سک باز مردماں زبان ءِ توکا بازیں ریسرچ کارے کتا۔ اشی مطلب اے نہ کہ من ہم ہما لین ءَ بری۔ اے اردو ءَ گوشاں ما لکیر کے فقیر نا۔ وانندہ مردم ہم لکیر ءِ فقیر ہستیں۔ و مئے کمیونٹی ءِ توکا ہم لکیر ءِ فقیر ہستیں کہ یک مردمے دکانے پچ کن، گڑا ہر کس دکان پچ کن لین ءِ سرا، پدا یک دکانے ہم نہ چلی۔ یک مردمے یک بزنسے توکا رو، پدا 100 مردم آئی دمبا بزنس ءِ، ہما بزنس ءِ دمبا روتیں، یک بزنسے ہم نہ چلی۔ مقصد اش انت کہ انسان وتی قد ءَ، وتی قابلیت ءَ، وتی ماحول ءَ بزانت و ہما وڑا پدا ہما وڑا پدا موقع ہم بچاریت و ایکشن بزوریت۔ و ہما وڑا پدا وتی انٹرسٹانی، وتی دلچسپی ءِ، وتی کار ءِ، وتی ہما گوشن نا کہ انسان وتارا وت زانت۔ گڑا انسان کہ وتارا وت بزان و ہما لینا برو، ہما لینا کہ آ زانت کہ ما انشاءاللہ کار کت کئیں، من دلچسپی ہم دات کئیں، گڑا ہچبر ناکام نہ بیت۔ گڑا منی حاصل اے گپانی ایش انت کہ شما چک کہ ادا نشتگ، اسپیشلی اسٹوڈنٹ، شمئے مقصد اے بہ بی کہ شما وتی انٹرسٹ ءَ معلوم بکنے کہ شمئے انٹرسٹ کجا انت، شما چی چیزے طرف زیادہ مائل ات، شما چی چیز ءَ زیادہ شتر کت کنے۔ آیا کہ شما یک شریں فائن آرٹسٹے بنت کنے، یک شریں آرکیٹیکٹے، یک شریں میکینیکل انجینئرے، یک شریں الیکٹریکل انجینئرے، یک شریں سائنٹسٹے، یک شریں شیفے، کوکے، مرچاں کوکانی ہم یا شریں کمپیوٹر انجینئرے، او یا شریں اسپیس سائنٹسٹے مثالے۔ گڑا انسان وتی انٹرسٹ کہ بسمجھی، وتارا بسمجھی، وتی مقصد طے بکن کہ منی مقصد کجے رسگے گے، گڑا ہچبر فیل نہ بیت۔ ہمے ٹائم کہ من یونیورسٹی ءَ آتوں، من زانت، من معلوم بوتا کہ انشاءاللہ منی نیکسٹ اسٹیپ کجا ایں و منی ہدف کجا ایں۔ و انچوشی ءَ من وتی ہدف ءِ طرف کہ کاراں، گڑا من ہچ چیز ڈسٹریکٹ کت نہ کنت پدا۔ انسان ءَ را کہ ہدف نہ بیت، آرا ہر چیز ڈسٹریکٹ کنت۔ مثال، یک مردمے یک کارے اگہ کنگ ءَ ایں و کارے توکا کامیاب ایں، و دومی مردم صرف ہمے واسطہ آئی فالو کن کہ آ دومی مردم کامیاب ایں، گڑا من کامیاب بی، آ ہچبر کامیاب نہ بیت۔ یک مردمے یک کارے ہمے واسطہ کن کہ ما اے کارا زانی، منی سرپدی ہستیں، منا انٹرسٹ ہستیں، من وتی جی و جانا ادا جت کئیں، گڑا آ لازم کامیاب بیت۔ یک مقصد انسان طے کنت، آ مقصد ءَ چہ ٹگلگ سک مشکل ایں۔ یک مردمے کہ صرف فالووری بیت، اے اینگر و آنگر، اینگر و آنگر مردماں فالو کنت، ہچبر پاس بوت نہ کن۔ پمیشا اولی سوال اسٹوڈنٹ گوں وتا وت بکناں کہ مئے زندگی ءِ مقصد چی ایں، مئے انو ادے وانگ ءِ مقصد چی ایں، مئے زانگ ءِ مقصد چی ایں، مئے ڈائریکشن کجام ایں، مارا کجا رسگی ایں، کجا سر بوگی ایں۔ استادانی کار ہمیش ایں کہ استاد آ اسٹوڈنٹانا ہمے وڑا پدا گائیڈ بکننت، ہمے وڑا بسمجھائیننت، ہمے وڑا آہانی کیپیبلٹیزاں در کنگ ءِ کوشش بکننت، آہانی قابلیتاں در کنگ ءِ کوشش بکننت۔ منا باز مردم گوشی کہ تئی خیال ءَ ایجوکیشن چی؟ ایجوکیشن ءِ لفظ ءِ جند شما زانے، ایجوکیشن مسک اتک، ایجوکیشن ءِ لفظ استعمال کنت کہ ایجوکیشن چی؟ ایجوکیشن علم۔ ایجوکیشن ءِ لفظ ءِ جند اتک ایڈوکیئر ءَ چی، اے لیٹن لفظ ءِ، یورپینانی زبان ءِ۔ ایڈوکیئر ءِ مطلب ہے در کنگ۔ و چی در کنگ؟ یک اسٹوڈنٹ ءِ توکا چی آئی ٹیلنٹ ءِ در کنگ، یک اسٹوڈنٹ ءِ توکا چی آئی قابلیت ءِ در کنگ و اجاگر کنگ و ڈنے کارگ۔ یک اسٹوڈنٹ ءِ کہ آ نزان کہ آئی قابلیت چی چیز ءِ توکا، انٹرسٹ چی چیز ءِ توکا ہے، آ چیز ءِ در کنگ ایجوکیشن ہے۔ گڑا ٹیچر ءِ کار ایش انت کہ ہما چیز ءِ در کنگ ءِ جہدا بکنت، ہما انٹرسٹ ءِ در کنگ ءِ جہدا بکنت۔ و ہما قابلیت ءِ در کنگ ءِ جہدا بکن۔ اگر ٹیچر اے چیز ءِ توکا کامیاب بہ بی، گڑا آ منی خیال ءَ دنیا ءِ کامیاب تریں ٹیچر انت۔ و مئے کرا بدنصیبی انت کہ ما ایجوکیشن ءَ را یک دگہ نامے داتا۔ مئے کرا ایجوکیشن صرف یاد کنگ و یک چیزے فالو کنگ ءِ نام انت۔ و بدنصیبی ءَ اے چیز چو جلدی ختم نہ بی، بلے انشاءاللہ مئے کوشش انت و اے دگہ کہ ایجوکیشنسٹ ہستاں، انو ما اسکولی ءَ ادا نشتگ انت و ادے کہ ٹیچر و احباباں آ باید انت اے گپا کمو انشاءاللہ جلد بسمجھن و اے گپ کار ءِ بارہ ءَ کوشش بکنن۔ آخر ءَ من صرف ہمے گوشی یک مثالے من دیگ لوٹیں کہ اصل ایجوکیشن ءِ مقصد چی انت؟ و مردم گوشن کہ ایجوکیشن ءِ مطلب ایش انت کہ یکے ءَ را وانینگ، یکے ءَ را حفظ کنائینگ، یکے ءَ را رٹا جنائینگ، یکے ءَ را چیزے سمجھائینگ۔ من گوشیں نہ، ایجوکیشن چو نہ انت۔ ایجوکیشن ہمیش انت کہ تو یک مردمے را ٹرین کنگا ئے کہ آ مستقبل ءِ مسئلہاں، جیڑہاں بسمجھی و آناں حل بکنت۔ فار ایگزامپل، مثالے اگر شما یک مردمے را ڈرائیونگ سکھارینے، گاڑی چلائینگ سکھارینے، گڑا شما چون سکھارینے؟ آرا پاسنجر سیٹ ءَ نادینے، وت ڈرائیونگ سیٹ ءَ نندت، و آرا گوشے کہ چو اسٹیئرنگ ءَ گران، چو کلچ ءَ یلہ دیان، چو بریک ءَ جنان۔ اگر چو شما بکنے، شما 100 رندا چو بکنے، آ مردم ڈرائیونگ ءِ گاڑی چلائینگ نہ سکی جب تک، ہما وقت تک کہ وت ڈرائیونگ سیٹ ءَ مہ نندی و شما پسنجر سیٹ ءَ مہ نندے، آئی گائیڈ مہ بے و آرا سوج مہ دیت و آ گاڑی ءَ مہ چلائینی وت۔ آ ٹوکرے ہم وا، آ ٹوکر ءَ چہ سکی۔ آ اگہ ایکسیڈنٹ ہم کن، آ ایکسیڈنٹ ءَ چہ سکی۔ و ہمے وڑیا ایجوکیشن ءِ ہم حصول ہمے وڑ انت کہ مارا اسٹوڈنٹانا ڈرائیونگ سیٹ ءَ نادینگی انت و آنا سرپدی دیگی انت کہ آ چون بکن انت و چون مکن انت۔ بلے آہانی زانت ءِ ڈرائیور ءَ وت انت۔ مئے مقصد صرف ایش انت کہ آہانا شریں راہ ءَ سوج دیگ۔ کوئی آسانیں کارے نہ۔ باز مردم گوشی کہ تو گڑا ٹیچنگ ءَ را سک آسان کت، من ٹیچنگ ءَ را سک مشکل کو، چیا کہ اے وڑیا ہر یک اسٹوڈنٹ ءَ را، ٹیچر ءَ را اٹینشن دیگ لوٹیت۔ ہا وڑیا کہ بورڈ ءِ سرا وانینگ ءَ ہر یک اسٹوڈنٹ ءَ را ٹیچر ءِ اٹینشن ءِ ضرورت نہ انت۔ گڑا اے وڑیا ما بایدیں اے گپا بسمجھاں کہ ایجوکیشن ءِ، تعلیم ءِ بنیادی مقاصد چی انت؟ تو آ مقصد ءِ تحت ما اے مقصد ءَ وتی ذہن و دل و دماغ ءَ بدارن و پدا ہمے مقصد ءِ تحت چکانا وانینن و بسکارینن و چکانا بسکارینن، ہمے سکارینگ۔ اصلا پاکستان ءَ ہم صرف اور صرف اسپیس سائنٹسٹ نہ، انوں ما سینئر ریسرچ سائنٹسٹ اور سینئر ٹیچنگ فیلو ءِ طور ءَ کارا ہوں انجینئرنگ ڈپارٹمنٹ ءَ یونیورسٹی آف کیمبرج ءَ۔ چما ساری پوریں تاریخ ءَ انجینئرنگ ڈپارٹمنٹ ءَ کیمبرج یونیورسٹی ءَ چما ساری کس نہ بوتا۔ پورے انجینئرنگ ءَ، نہ صرف اسپیس ءَ چہ ریلیٹڈ۔ ما اولی پاکستانی ہوں کہ آنگو پاکستانی پاسپورٹ ءِ گوما یک اے پوزیشن ءَ تک سر ایں۔ او ما پورے کیمبرج یونیورسٹی ءِ توکا الحمدللہ اے ہم یک بلوچ ءِ، من اے گپ ءِ جنگ ءِ مقصد اش انت کہ من چہ شما در اتکگ اوں۔ اگاں ما اے حد ءَ تک سر بوت کنیں، گڑا شما سجیں سر بوت کنیں۔ خدا نخواستہ اے گپ ءِ مراد اے نہ انت کہ ما یک وتارا شے گوشگ ءَ اوں، ما ہچ نہ اوں، بلے اللہ ءِ یک انتخابے دیگی، الحمدللہ۔ من چہ شما در اتکگ اوں، او منی انوں کہ ما یونیورسٹی آف کیمبرج ءَ ڈپارٹمنٹ آف انجینئرنگ ءَ اولی پاکستانی اوں کہ پوزیشن ءَ سر بوتگ اوں۔ او کیمبرج یونیورسٹی ءِ توکا من ینگسٹ مردم اوں کہ اے اسٹیج ءَ سر بوتگ۔ پوریں دنیا ءَ چہ کیمبرج یونیورسٹی ءَ مردم کاینت، بلے ہما کم عمر تریں مردم اوں کہ من اے اسٹیج ءَ اے عمر ءَ سر بوتگ اوں۔ اے ہم یک بلوچ ءِ کارے، بلوچستان ءِ کارے، و بلوچستان ءَ چہ اے چیز اگر دیما یک مردمے کیت، پاکستان ءِ اے دگہ جاگہ ءَ چہ یا بلوچستان ءَ چہ، اے بنیاد یک بلوچستان ءَ ایر کتا، ما ایر کتا۔ ہمیشی گوما من شمارا نوں اجازت کئیں و ما ہمے گپے گوما شمارا اجازت کئیں کہ ما انشاءاللہ حاضر اوں اسکولانی واسطہ۔ و ہرچی کہ مدد تی گوما بیتیں، ہر چوڑا کہ ما ٹیچرانی گوما منی اگر انٹریکشنے بوت کن، ما انشاءاللہ حاضر اوں۔ و باز منتواراں شما سجنانی وجہ۔